سلامت ملأ عالم زلهم كورات حواتي تجارو ببزلهم مساعات سلامتها يبصحهم كمون ني مقالستنا هزات إرترا ببزلهم مساعات ببزلهم عالم سلامتاي ناولكوتي قالسنا نيسمدو قصللو تنكيرو أبصبق درجة بصحنا يا سلازلنا أزيو ما نمنقزب بلو بداية كونن حيزي حد صار مدت خمس لكم زعاته ناي بلصقنا روما سرعات بلصقنا 4 كيلو شوازني حايلي تجارن إرتراويان كحدامات حيزو انتهي قبر الله نفولتينا خمسة نزرعينا يوت المخل التمعاتي أبتقراي ميج سران شوعاتن اسيوز بحالا سديدو أب هز تقراي رعد فلتر زقورو قدمي اون ناي دورانات سلايس كاو عد قرات من قصقاسات ناقورو تسانحي أب كارتوم بالسودان دقنا بهدورانات كبحردار تبقيسن ناي سودان أير مجدي وإذا ما ناي نداج بطا زوقع كم زلوا نفلتينا أبزاس عتزياجن زمسات إن أنت اختفلت وازلكم بوست زورقا فيسبوك يسلا زلا يمن الوقت حد سوات بوشتي كم رعد عينت فخطير لهم كي يخون يلهم حساب زهون ونسلا زلوا زيان خبره هي وسع زلوا خذ فيديو أب ساعتين يكون النجوى يزلا بعي هزي ناب صراح قانا نتزاججو خاب جزء خوص قبل نقول إيه زي تجديسه نهزوي رعدي زخون نجار رعد خي فتر ما فعله خير سرعة بلصقنا أرومو بقبو زلو بدو تقراي برايا أبرايا خم تفلتوا ملو تصاريقو وصيو بلصقنا أرومو سراويتو أب دو تقراي أبرايا يلن هز رايا هز تقراي جيجنا زخوني قدامي ويانا زمسرة هزبنا سلام ولا كل كالاتو ناب نورت زي تملسلو سلام رخيو وفيتا رخيو بسراوي تقراي إيو زحلو زلو بلصقنا جين مدافع غيرو دبدبه كايدو أب نابواجا مالتيو نابواجا كوابي نابدو تقراي بخبت مسارعيا دبدبه كايديو أفتو زكايدو دبدبات سكاب حيز زلنا حابريتا كلتا قولعو تقوديهم كم زلو زي حابريتا اللو ناي موت قداي ناي نفرت مودام تديتيولو غانا اي مسأنان زلو تازلتن حابريتا جن بلصقنا أرومو سرعات بلصقنا بكبت مسارعيا بمدافع مالتيو غيرو دبدب كم زقابري زيو الرقاقيس ايفت بايت هذا اللو تستا أبالات سراوي تقراي مساتهم بسلكي أوقعي ناي توسني جزيه سراوي تقراي قبر مرسخ تخسن خفت زقورو قسقاسيو سراوي تقراي جن سكاب هيز زلنا حابريتا افت بايت هذا اللو ززارو كوام قبر مرسي اي هاف ناولن زلنا يمن الوقت ناي وتادراوين من قستاوين من مياتن من نبابن سلازليا تقراي حيزقان ناي حدش منقستي نابوتو تملسو أبصرح نخاتو مجمر تاسلازلو بلصقنا بزيا انقفات نخجبر لعلاي تحتاي يبللو تي مدافع زتوكوسو جن كلتا سيفيلاويان غوديو خمزلو حابريتالو مالتيو نزوم كلتا وغناتنا بمدافع ناي بلصقنا أورومو ጫፍ ኣብ ህዝብና ንገብር ኩናት ንኽውልዕ ብደው ትግራይ ያው ናይ ተወሰነ ደቃይቅ ብመዳፍዕ ተኽሲ ኣካይዱ እዩ ናይ ሰራዊት ትግራይ ግን ብትዕግስቲ መልሲ ሃውልን ተኽሲ እስካብ ሕዚ ዘለና ሓበሬታ ማለት እዩ ምናልባት ኣብ ኩሉ ተዋፊሮም ዘለው ፀጥታ ናይ ሰራዊት ኣባላት ሰራዊት ትግራይ ስለ ዘይረኸብኩ በቲ ኣከባቢ ዝነበርዎ ዘለና ሓበሬታ ግን ብልፅግና ኦሮሞ ብመዳፍዕ ተኽሲ ከም ዝኸፈተ ሰራዊትና ግብረ መልሲ ንክህብ ከም ዝመኮረ ኣብዚ መንጎ እዚ ግን ክልተ ንጹሃት ዘይጋታትና ከም እተጎድኡ ኣብቲ ባይታ ዘሎ ሓበሬታ ዝመፀኒ እየ ናባኻትኩም ዘሕልፎ ዘለኹ ስለዚሁ ስርዓት ናይ ብልፅግና 4 ኪሎ ዘሎ ምስኡ ዘለው ካሕዳማት ተጋሩ ንተጋሩ ሒዙ እውን ከጥፍኡና ድቃስ ኢኖም ከም ዘለው ክንፈልጦ ክንክእል ኣለና እዚ ግልፂ እዩ ስለዚ ንሕና ውሽጥና ሓድነትና ጠንኪርና ቃልስና ንቅድሚት ክብል ክኽእል ኣለዎ እዚ ግልፂ እዩ ከም ተጋሩ ሒዚ ንመዓራር ኣለና ዶክተር ደብረጽዮን እቲ ቤት ምኽሪ እቲ ማእከላይ ኮሚቴ ሕወሓት ሓሪዩ ናብቲ ዝነበሮ ስልጣን ናይ 2012 ህዝቢ ትግራይ ዝመረፆት መንግስቲ ናብ ቦትኡ ተመሊሱ ስርሑ ንክጅምር ሒዚ ተስፋ ንገብር ከምኡ እውን እቲ ካቢነ ናይ ትግራይ ሕግታት ናይ ትግራይ ተጣሒሶም ስርዓት ኣልባውነት ኣብ ትግራይ ነጊሱ ስለ ዝፀንሐ ብግዝያዊ ምድንጋራት እዚ እውን ክመዓራረ ዝስራሕ ዘሎ ስራሕቲ ቶሎ ኢልና ንሕና እውን ደገፋት ንክንገብረሉን ቶሎ ጠንኪሩ ሽቱኡ ንክወቅዕን ክላወኩም ይደሊ መቃልስትና ኤርትራውያን እውን ጠንክሩ ኣዮና ረዓዲ ዘፍጥረና ጉዳይ የለን ኣብዚ ጠንኪርና ንቃለስ ኣለና ንቐፅል
እዚ ቃልሲ እዚ ከዓ ነየ ክንዕወተሉ ምዃንና ኣይትረስዑ። ሱዳን እውን መጠንቀቕታ ንኢትዮጵያ ሂባላ እያ። ሱዳን ኤርትራ ጎንና ኣላ፣ ፋኖ ጎንና ኣሎ፣ ዓፋር ጎንና ኣሎ፣ ናይ ኦላ ሓይሊ ናይ ኦሮሞ ኣብ ጎንና ኣሎ። እዚዩ ስርዓት እዚዩ ናይ ብልፅግና ንክእለ ናይ ግዜ ጉዳይ እምበር ንሕና ቶሎ ኢልና ሒዚ ነገር እዚዩ ናብ መኸተና ክንኣቱ ክንክእል ኣለና። ስለዚ እዚ ብልፅግና ዝተኮሶ መዳፍዕ ናብ ትግራይ ያው ክልተ ንጹሃት ወገናትና ተጎዲኦም ኣለው እዮም። ቀፂሉ ዝመፅእ ሓበሬታ ኣብቲ ኖርማል ብኣና ርፍድ ምስ በለ ዝመፀኩም ቪድዮ ኣስፋሕ ኣቢለ መደባት ሒዘ ክምለሰኩም እየ። ንሒዚ ግን እዚኣ ከም ሓበሬታ መብራህርሂ እታ ፖስት ገይርያ ዘለኹ ተዳናገፅኩም ሰባት ክትህሉ ስለትኽእሉ ኩናት ኣይኮነን ተካይዱ ደብዳብ እዩ ኣካይዱ ብልፅግና ብመዳፍዕ ገይሩ ደብዳብ ናብ ትግራይ ደብዳብ ኣካይዱ ሰራዊት ትግራይ ግን ኩናት ክከፍት ስለዘይደሊ ንሕና ሒዚ እውን ደለይቲ ሰላም ስለዝኮንና ሰላም ስለዝኮነ ሕርየና ናብ ኩናት ተኣቲና እንታይ ዓይነት ዋጋ ከም ዘኸፍል ስለዝርድአና ብትዕግስቲ ሒዚ እውን ንሓልፎ ኣለና። ቅድሚ ሒዚ ኣብ ወጀራት ሰራዊት ትግራይ ብድሮን ተቐቲሎም እዮም። ኣብ ፀለምቲ እንታይ ከም ዝገበሩና ንፈልጥ ኢና። ኣብ ቆላ ተንብየን ኣብ እንትጮ ኣብ ገንደፍታ ብድሮን ጨፍጫፍ ኣካይዱ እዩ ብልፅግና ኦሮሞ። ስለዚ እዚ ስርዓት እዚዩ ናይ ብልፅግና እና ደገፍቱ እየ ዝብል ዘለኹ ብልፅግና ኦሮሞ ክብል ከለኹ ህዝቢ ኦሮሞ ኣይኮነን ዝብል ዘለኹ እቶም ደገፍቱ ስርዓት ናይ ብልፅግና ዝድግፉ እዚ ዝኒ ሒዚ ስርዓት ናይ ብልፅግና ኦሮሞ ንሕና ኣዚና ተረዲኡና ኣሎ። ንትግራይ ንምጥፋእ ንኤርትራውያን ንምጥፋእ ዝሰርሖ ዘሎ ስራሕቲ ብጥንቃቄ ቶሎ ኢልና መኸተና ኣቲና እዚ ስርዓት እዚ ክእለ ክንቃለስ ንክእል ኣለና። ኣየኹም ኣሕዋተይ ዓለም ሙሉእ ዘለኹም ሰላም ኩሉ ዘለኹም ግዜ ክወስደልኩም ኣይደልን ሓፃርያ እታ መልእኽተይ እዚኣ ትመስል እታ ተገብረት ኩናት ግን